ها جوڳي ڪهڙا حال اٿئي؟ خير با دعا الله جي مهرباني تان ٻڌايو ٻيو خير آ خوش لڳا پيا انهي کي ته گهٽو ڏي نه ڪال کي يار اهو رات توڏي هيو ڪو گڏهه جو فيصلو جي جي ڪو پيو هيو مينگل خان جي جيڪو آ ان ۾ الائي ڪڻڪ ته الائي ڇا ۾ پيو آ اهي هڪ ٻئي کي ڏنڊا مڪا هنيو جي اهو به حل ڪري ڇڏيو مانء ها واه جان واه ڇٽي واه ها وعليڪم السلام وعليڪم السلام شاھ سڊو لال جو ڪاڏي رهڻو آ؟ اڄ با پاڙي ۾ قضيو ٿي پيو ٽيون انا لله و انا اليه ٽيون ڏينهن ٽيون ڏينهن اڄ ٽيجو آ دعوت هو ٽيجو ابا امو گمو الو ٽلو انهن سڀني کي تيار ڪري ۽ ٻار ٻچا به تيار ڪرڻو آ فيملي سسٽم آ اڄ دعا گهرنداسين هلي. ويلو بچائيندو يا مرشد. ائين ئي ٿيندو ويلو ائين ئي ٿيندو بابا ان نه پاڙي جي برادري آ پاڙي جي جيڪڏهن اسان نه هلنداسين ڏک ڪندا. اهڙو ڏک ڪندا جو ٻيهر وري اچڻ به ڏين نه نه قضيو ٿيو آ ڪو شادي ناهي. ابا هلون ٿا پاڙي ۾ جيڪڏهن انهن جي پنج ماڻهو لڙي هلنداسين ته انهن جي عزت ٿيندي نه. پنج ماڻهو پر اسان پنجن جو نه سوچيو آهي اسان اڃا وڌيڪ سوچيو آهي. ائين ئي ٿيندو اهي به اسان ڏي ائين ئي ايندا آهن ۽ ٻي ڳالهه ٻڌ پنهنجي ڀڄائي کي تيار ڪر ناني کي ماسي کي پوڙهي کي سڀني کي جيڪي به آهن انهن کي چئو سوسڪي تان ڀريون هلو اهي گهر هلن اٽو ٿي ويو آهي مهنگو ۽ جيڪو آهي ڏسين ته مهانگائي جو دور آهي هن کي چئو ماني نه ڪري آيو آهي جو ٻار ٻچا جيڪي اسڪول مان موٽين نه ته پويان چنگچي ڀري موڪلي ڇڏيانو سمجهي مان سنڀران تو تيار نه هلو منجهند منجهند واري ماني سڀني جي اتي ها ها سڀ اتي منجهند جي رات جي کائي سڀ پوء ايندا صحيح آهي جو ٺيڪ آهي نه ها بس سڄي صحيح آهي سنگت جيڪي آهي اتي ڇوڪرن اتي کي تيار ڪري او اسڪول جا ٻار رکي ته موڪلجان ان کي ڳالهائي بس مان ٿورو تيار ٿيان ته پوء هلون ها تيار ها ٿيو بس تيار اتي ٿيو ويهه اتي تون به اتي اسان سان گڏ هلجانء ها ها حاضر ها حاضر تون نه حاضر سنگت ساٿ ڏي فون ڪري ڇڏي ها ها سڀن ڏي فون ٿو ڪيان گهٻرايو نه. جي هن قصي کي بلڪل پاڙي جو سمجهي مال بلڪل هاڻي تو کان امان خيرات جا ٻڌو سڀني ٻارن کي جي تيار ڪري وتي وڃ ها ٻيا روئجي ته نه ويا اچن نه ٿا پيا اچن ٿا پيا اچن ٿا نه هاڻي مان بس ان کي جيئن ئي ڪلها پڙهندم تون بس ٻارن کي بس لائيندو وڃان ڦٽو ويهائيندو وڃان ٺيڪ آ ادا هلون ها هلو هلو اچو اچو بسم هلو الله هلو هلو پاڻي هلو جي ڳالهه آ. ابا هاڻي ڳالهه ٻڌ عبدالله ٻڌاء هاڻي جيڪو آ اڄ ٽي ڏينهن ٿي ويا پورا ها ٽي ڏينهن پورا ٿي ويا ماڻهو به ويا خير سان ها خير سان ويا هاڻي ڳالهه اها آهي ته جهڙو تنهنجو پيء هيو تهڙو منهنجو پيء هيو صحيح آ ته هاڻي ٻيو ڇو ٻڌي صحيح پاڻ آ ۾ نه ٻه ڀائر آهيون پنهنجي ڳالهه پاڻ ۾ هجي نه ٻيو ڇو ٻڌي ته هاڻي ڳالهه اها آهي جيڪي پئسا تڏي جا ٿيا آهن نه ها اهي سڀ جمائي کڻي ڏي ها توکي ڇو ته يار دوست سڀ راستي منهنجا ڳالهاء آيا پاڙو نه ٻڌي يار دوست تون تنهنجا ڳالهه آيا ڪرين نه ٿو نه يار دوست تنهنجا آيا نه ها کارايا پيا ته مان آيا ته تو کارايو پيايو نه اگر نه اچن ها ڪجهه ڏني ڪونه ته پوء اڙي پهريان ته پئسا مان پنهنجي گهران ڏيندا وڃان پيو نه پنهنجو خرچ ڪندو وڃان پيو نه پوء جڏهن تڏي وارا پئسا ٿيا اهي ته هاڻي تو وٽ جمع ٿيا آهن ته کڻي آ نه ڏي نه مان جو کپايا آهن پنهنجا گهران اهي ڪاڏو بابا پئسا ٿيندا اڌ آهستي ڳالهاء يار ابو ڪلهه ٽيون ڏينهن مري ويو اسان اهو وڃڻو هو اهو ويو ها. هاڻي جيڪي آهيون اهي پاڻ ۾ پاڻ ٺهون اهو ڀلو آهي اڌ منهنجا نه اڌ نه تنهنجا. مان رپيو به هيڏي هوڏي نه ڪندم مان جيڪي به تڏي جا پئسا آهن مان کڻندم وڏو به مان آهيان ۽ خرچ به پهريون مان ڪيو آهي. وڏو تون آهين ڪير سڃاڻيندو اٿئي هي ته سڀ منهنجا يار دوست آيا اتي مان انهن کي ٻڌايو آيا پنج پنج سو هزار هزار رپيو ڏئي ويا. يار ڳالهه ٻڌ نه. اڃا مان کڻان وري تون کڻندين. مان چوان بس ٻيو مان هاڻي نٿو ٻڌايان ماڻهو ٻڌا پئسا ڏئي نه ٺيڪ آهي نه ته پوء اڄ کان پوء تنهنجو منهنجو حساب ڪتاب الڳ تون الڳ مان الڳ. الڳ ته الڳ بس ها بس بس الڳ معنيٰ ڀائي ختم. تنهنجا مهمان تو ڏي اچن منهنجا مهمان مون ڏي اچن. ٺيڪ آهي مان بس مان کي رپيو به نه ڏيندين. نه ڏيندومانء. ٺيڪ آهي ته هيء اوطاق منهنجي ٿي اڄ کان پوء. ها ها ٺيڪ آهي پوء حساب ڪنداسين هل. هل ٺيڪ آهي بس صحيح آهي. عجيب ڳالهه هي ڀائر ٿي اسان يار ويهون ٿا فضيلت پئسو رپيو سڀ طرح جا پئسا رکيا اٿئي. بند ڪيان اوطاق مان. ٽي ڏينهن ماڻهو کاراياسي. ڪير پڄي آ ڀا؟ السلام عليڪم اچو اچو. ابا ٿي آ. ڇا؟ ٿي آ ڪل مل ٿي آ ٽي ڏينهن گذري آ ابو مري ويو ابي هاڏا ڳري آ تان به وڃو. ابا اسان پاڙي جا هي منهنجي سنگت دوست هي منهنجا سڀ ڀائر ٻار ٻچا اسان آيا آهيون ڏک ۾ برابر جا شريڪ آهيون هاڻي خبر پئي آ اسان کي. اڇا هاڻي خبر پئي اٿو. ها. بهرحال ڳالهه اها آهي ڪل ٽي ڏينهن پڙهون. نه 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 او سائين اوطاق بند آ او اسان سري ۾ ڀائر اڄ جيڪو پاڻ ۾ ڦڪا مٺا ٿي وياسي سو ڏندي پئجي وياسي. تون ڳالهاء ته ڇا آهي مسئلو هيڏي اچ. بابا ائين ڇو ٿو ڪرين آيا آهون ڪل پڙهڻ وڏي جا دعا ۾ ثواب ۾ پاڙي وارا به چار کنيون آيا سائين ثوابن جا ڪم ٻيا به گهڻا اٿو خيرات ٿا ڪيو ماڻهن کي زڪوات ٿا ڏيو روڊ تي فقير کان خيرات ٿا ڏيو مان ڪل ختم ٿي ويا. هي پاڙي جي ڳالهه آهي يار. نه مان لڏي ويندم مان لڏي ويندم بس ٻه ٽي ڏينهن هتي آهيان لڏي ويندم پاڙو ختم آ. جيسين تائين لڏي وڃو نه ته اڄ اسان ٻار پنهنجا اسڪول مان ڪڍي وٺي آيا آهيون يار. نه نه ڇوڪرو ڍرو ڍرو مطلب توهان اسڪول ڇڏي چيوسي ڳالهه اها آهي ته ٽي ڏينهن مان خرچ ڪيو آهي ڀاء مون کي رپيو به نه ڏنو آهي مان کي وڌي ويو اٽو ڪاٿي پڳو آهي ابو ته ابي جي جاء تي مان به مران ٿو هاڻي خدا کي مڃو پاڙو نه هاڻي جيڪو آهي هي مان ڪاڏي ڪيان هي رڪشن جا چنگچين جا گاڏين جا خرچ کڻي کڻي آيو آهي ته مان چيو مان ڇا چيو اڙي بابا پاڙي جو ڪم آ تو آ گهڻا آيا آهيون پاڙي جو ته مڙني ڏينهن مون ڪارو ڪري آ تنهن مهل خرچ هلي پيو نه هاڻي ته مان خرچ ڪيم هو پئسا به سڄا هو کڻي ويو هاڻي مان کي رپيو به نه ٿو ڏي ڀاء يار. ماڻهو اڳتي پوئتي سنگت ٿيندي رهندي آ. اڄ ته ٽيجو آ نه. اڳتي پوئتي يار تون ڇا هاڻي ڪوئٽي جي ٽڪيٽ آ اڳتي پوئتي جي ابو مري ويو ته پڄي آ نه. ته تان جو ڪا نانء به رکيو ٽيجو هاڻي ته ڏهه اچن ٿا اسان آياسين نه. ابا هاڻي گهر وڃي ڪل پڙهو اتان وڃي بس کي ڇڏيس وڃي پڄندس قبر ۾ يار. پئسا ڏينداسين پنهنجا. نه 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 پئسا مان ڇا ڪندس مان کي گهر ۾ ڪجهه آهي ڪونه هزار رپيو وٺجانء کڻي تان ٽي سو. توهان هيئن ڪيو مون سان هاڻي قرب ڪيو. توهان جيڪو مان کي ٻه سئو ڏيڍ سئو ڏيڻ آيا آهيو نه اهو وڃي توهان گهر ۾ خير ختمو ابي جي نالي منهنجي تي انهيء ته به ڏئي ڇڏيو اتي خيرات ڪيو اتي پاڻ به کائو ڍؤ ڪيو. ڪل نه پڙهندي. نه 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 ٿي آ نه هي ڪهڙو يار ڇا سسٽم آ اهو. سائين ٽي ڏينهن ماڻهو هيڏانهن اچن پيا هيڏانهن لٿا وڃن پيا هيڏانهن اچن پيا هيڏانهن لٿا وڃن پيا مان کارائي پيائي کارائي پيائي اهڙو بيزار ٿي ويو آهيان. پنج منٽ اندر ته ويهو نه ماڻهو الائي ڇا ۾ ڇا ڪوئي نه آهي نه سائين آهي ئي نه نه ڪوئي او بابا سائين اڙي هيڏي اڙي بابا ڪوئي اڙي اڙي هيڏي بابا اچو اچو هلي اڙي اڙي ڇا ٿا ڪيو اڙي اڙي ابا هيڏي موٽو ته اڙي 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 هيڏي ويهو ٿا ويهو ڪيو منهنجو حجرو ڇوڪرا ڪاڏي هو پاڻي ڪو چانهه ڪو ويهو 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 ابا نٿا مڙو ته ڀلا هاڻي آيا آهيو ته کائو ناشتو ڪيو اڙي هيڏي اڙي بيهو ته اڙي ڪل ته پڙهاء اڙي ابو مري ويو آهي ڪل ته پڙهاء ماما هيڏي اڙي ابو مري ويو آهي ڪل هي ته ماري ڇڏيو يار ها مان ته چوان پيو اڳي ئي اتان کان بند ڪر. مان به کاوان پيو ڇا ڪيان. اڙي مان به نه کاڌي آهي ڪلهه کان وٺي. اڙي ابو مري ويو آهي ان جو تڏو آهي. اڙي دعا ڇڏي. هڪڙو گرهه ته کائڻ ڏيو. مان کي خوشي آ ابو مري ويو مان اجدا ٿي ويو مان کي خوشي آ تان وڃو تان وڃو اسان رات وينداسين پئسا ڏيو لکائڻ آيا آهيو نه هن ۾ نه مرڪي آ نه ٻٽالو آهن آهن سائين آهن هيڏي هيس پئسا ڏيا 500 ڏيا ابا توڙي نه لکائيندي يا ها هزار ڏي مولائي اڙي مان ڏنو آ ڪلهه ٽوڙي تنهنجو سالو مري ويو مان آيم نه اسان ٻار ۾ اچندا اهي ڏيندي ايندا پئسا ابا لکايو نه سائين تان ته اڙي ڪهڙو شادي آ يار مان ويلو ڪيو آ ته توهان مان کان هتي کاڌن پيتن تي به اعتراض ٿا ڪيو ته هي شيء هجي. خرچ ڪيئي چئي نو ڀاء کڻي ويو. ابو مري ويو معنيٰ هي چاڙهيو ته جيڪو گهر ۾ آهي. ابو مري ويو هي ابي جي نيت يار. هن نيت تي ابو هن جنت ۾ ويندو. اڙي بابا هاڻي ڳالهه ٻڌو هي جيڪو آهي توهان ڀلي پئسا به نه ڏيو هي کائي ڪري نڪري وڃو مهل تان مان کي بس اتان کان بند ڪرڻي آ تالو هڻڻو آ. ٻار به اچن ٿا اڃا پوئتي. مان وڃان ٿو هي اتان کان پڳي نه نه هي اتان کان توهان کي پڳي هي مانيون هي ٿانء توهان کي پڳا مان گهر ئي ٻين ٿو وٺان مان هاڻي ته هتي ابي جا خط مان ڪري ڪري ٿڪي پوندم رپيو به ڪونهي يار مان کي بچي ويو اٽو ڪاٿي پڳو آهي يار توهان کي مان کي هڪڙو گرهه اٽو مهانگو الله ٽيڙي گهڙي مان نه کاڌي ٽيڙي گهڙي مان نه کاڌي مان هلان ٿو صحيح آهي مان هلان ٿو ماري ڇڏيو يار اڄڪلهه جو حالات ڪل نه پڙهو ٻارهن مٽا وڃن جهڙا فساد گهر ۾ ٻه ڀائر الڳ ٿي ويا دعا جي لاء ڪل پڙهڻ لاء واپسي مالڪ موٽايو اهڙو جديد دور اچي ويو آهي محبتون هلي ويون آهن پيار هليو ويو آهي قرب هليو ويو آهي. حقيقت آهي ۽ انهي وڏي جنهن وڏي هنن کي دنيا ۾ اٿڻ ويهڻ سيکاريو هن دنيا ۾ آندو هي بنگلا هي گهر زمينون ان جي ئي تڏي تي وڙهن ٿا. تڏي تي وڙهن ٿا افسوس اهڙي ڳالهه آهي ائين نه ڪرڻ کپي ڪافي ائين هلي ٿو. هر جاء بھرحال جنهن کي اسان جو ميسيج وڻي ويڊيو وڻي لائيڪ ڪمينٽ ۽ شيئر ضرور ڪري ضرور thank you.